اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جیم الف زبر جا، جیم بے زبر جب، جیم بے زیر جب، جیم بے پیش جب، جیم جیم زبر جج، جیم جیم زیر جج، جیم جیم پیش جج، جیم دال زبر جد، جیم دال زیر جد، جیم دال پیش جد، جیم رے زبر جر، جیم رے زیر جر، جیم رے پیش جر، جیم سین زبر جس، جیم سین زیر جس، جیم سین پیش جس، جیم صاد زبر جس، جیم صاد زیر جس، جیم صاد پیش جس، جیم تے زبر جت، جیم تے زیر جت، جیم تے پیش جت، جیم عین زبر جع، جیم عین زیر جع، جیم عین پیش جوع، جیم فے زبر جف، جیم فے زیر جف، جیم فے پیش جف، جیم قاف زبر جق، جیم قاف زیر جق، جیم قاف پیش جق، جیم لام زبر جل، جیم لام زیر جل، جیم لام پیش جل، جیم میم زبر جم، جیم میم زیر جم، جیم میم پیش جم، جیم نون زبر جن، جیم نون زیر جن، جیم نون پیش جن، جیم ہے زبر جہ، جیم ہے زیر جہ، جیم ہے پیش جہ،